الحمد والشكر لله رب العالمين على ثلاثة نقاط. بالطبيعة كنا نعرفوا الماتش، انا على الاقل كنت من اللاعبيه، speech نتاعي مع الملاعبيه pendant 3 jours الاخرين، راهو ça sera match très difficile، خاطر وصار عملنا ثم معناها كي نشوفوا الموسم الفارط نعرفوا اللي الماتشات هذوما صعاب contre les équipes كي يلعبوا regroupés، اللي يلعبوا regroupés قدام défense نتاعهم. donc اكيد جدا وانه معناها il te faut beaucoup d'efforts. deuxième mi-temps شفنا après معناها ال rectification شوية نتاع les changements اللي عملناهم، donc ولات عندنا fluidité في ال circulation de balle، خلطنا l'adversaire اكثر، جبنا فرص تقريبا معناها bon 1-0، كانت نجم النتيجة تكون اكثر. donc ال poteau واحد deux fois كيف كيف tête، ال gardien il a fait un grand match نتاع l'équipe adverse. باش نشاركوا ملاعبيه اللي عندهم برشا ما لعبوش، كيما حداد، كيما بوقره، كيما شيخي، كيما من بعد بوسوف ولا بالخادم هذوما. وحاجه بربي قوس معناها بالنسبة les jeunes، راهو انا اكثر واحد يمكن اللاعب ال jeune هذا المعروف عليا انا. première équipe يعني في الجزائر jusqu'à présent مازال ما خسروش. نظن بلي درنا مقابله مليحة، خاصة on a bien défendu quand même face à une attaque، يعني la force de le CRB surtout sur le plan offensif, l'animation offensive. Je pense qu'on a été un peu timide sur toutes les actions. On a eu beaucoup d'actions de contre-attaque pour inquiéter l'équipe, la défense de l'équipe CRB. Mais malheureusement, ما رحناش يعني jusqu'au bout de notre attaque تاعنا، parce que شوية كنا timides مع شوية ثاني تعب من الدفاع. دزاير تيوب، أول قناة إلكترونية في الجزائر.